ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن چىسلا 2020-يىل 4-ئاينىڭ 13-كۈنى، ھەپتىگە دۈشەنبە. ئەمدىكى ماۋزۇ مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈيۈك ھېساب-كىتاب قىلىشنىڭ ھارپىسىدا ياپونىيە زور مەبلەغ ئاجرىتىپ، ياپونىيە شىركەتلىرىنى جۇڭگودىن چېكىندۈردى. ئامېرىكا، ياۋروپا، كورېيە، تەيۋەن قاتارلىق دۆلەتلەر بۇ ھەرىكەتكە ئەگەشتى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 13-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەرنىڭ ئاپتورى مالىيەگە سوغۇق نەزەر. خەۋەر مۇنداق باشلاندى. يېقىندا ئىككى تۈرلۈك كۆرسەتمىلىك ئاخبارات ۋەقەسى ئىنتايىن قاتتىق. يېقىندا يۈز بەرگەن ئىككى تۈرلۈك كۆرسەتمىلىك ئاخبارات ۋەقەسى ئىنتايىن قاتتىق دىققەت قوزغىدى. ئۇ بولسىمۇ ئامېرىكا، ياپونىيە، ياۋروپا ئىتتىپاقى ۋە كورېيە قاتارلىق دۆلەتلەر ھازىر ئەمەلىي ھەرىكەت قوللىنىپ، سانائەت تارماقلىرى ۋە شىركەتلىرىنى جۇڭگودىن چېكىندۈرۈپ چىقىشنى قارار قىلدى. تېزلەتتى. بۇ ھەرىكەت ئاساسىي جەھەتتىن جۇڭگو بىلەن ئۇزۇل-كېسەل ئادا-جۇدا بولۇشتىن دېرەك بېرىدۇ. ھەتتا كەلگۈسىدە جۇڭگو بىلەن ئۇرۇش يۈز بېرىش مۇمكىنلىكىنىمۇ چەتكە قاققىلى بولمايدۇ. مەن بۇ توغرىدا تورداشلار بىلەن سۆزلەشمەكچىمەن. مۇنداق بولىدىغان بولسا، ئامېرىكا، ياپونىيە جۇڭگو بىلەن بۇنىڭدىن كېيىنكى ۋەزىيەتكە، ھەتتا دۇنيانىڭ سىياسەت، ئىقتىسادىي ۋەزىيىتىگە قانداق تەسىر ئېلىپ كېلىدىغانلىقى توغرىسىدا سۆھبەتلىشىمىز، دەيدۇ ئاپتور. 4-ئاينىڭ 9-كۈنى كۆپلىگەن دۆلەتلەرنىڭ نوپۇزلۇق مەتبۇئاتلىرى مۇنداق خەۋەر قىلدى. ياپونىيە ھۆكۈمىتى 10 تىرىليون ياپونىيە، يا، كەچۈرۈڭلار، 1 تىرىليون ياپونىيە يېنى ئاجرىتىپ، جۇڭگو پۇلىغا سۇندۇرغاندا 7 تىرىليون پۇل ئاجرىتىپ، يەنە ئاپەتتىن قۇتۇلدۇرۇش ئىقتىساد لايىھەسىدە ياپونىيە سانائەت سودىگەرلىرىنىڭ جۇڭگودىن چېكىنىپ چىقىشىغا ياردەم بەرمەكچى بولدى. كۆپچىلىك بىلىدۇكى، ياپونىيە جۇڭگودا ئىسلاھات باشلانغاندا تۇنجى بولۇپ كاپىتال كۆتۈرۈپ جۇڭگوغا كىرگەن دۆلەت. بەلكى جۇڭگو چەت ئەل سودىگەرلىرى مەبلەغ سېلىش لىنىيەسىدە ناھايىتى زور سالماقنى ئىگىلىگەن دۆلەت. ياپونىيەنىڭ جۇڭگودىكى ئورنى ئىنتايىن مۇھىم. شۇڭلاشقا ياپونىيە ھۆكۈمىتى ئوتتۇرىغا چىقىپ پۇل خەجلەپ، ياپونىيە شىركەتلىرىنى جۇڭگودىن چېكىندۈرمەكچى بولدى. چېكىندۈرمەكچى بولغاندا، ئۇنداقتا بۇ ئىش قايسى تەرەپتىن قارىمايلى، ئىنتايىن ئادەتتىن تاشقىرىدىكى بىر ئىش بولۇپ قالدى. جۇڭگو ياپونىيە ئىككى دۆلەتنىڭ ئۆتكەن 40 يىل مابەينىدە قەدىناسلىقى ۋە سىياسىي ئىقتىسادىي مۇناسىۋەتلىرىنىڭ ئەمدى ئاخىرلىشىدىغانلىقىنى چۈشەندۈرۈپ بېرىدۇ. جۇڭگو تەيۋەن مۇناسىۋەتلىرىدە جۇڭگو ئامېرىكا ئوتتۇرىسىدا 3 يىلدىن بېرى ھەر قايسى تەرەپلەر ناھايىتى جىددىي مۇناسىۋەتلەر دائىرىسىگە كىرىپ قالدى. تەيۋەن شىركەتلىرى جۇڭگونى چېكىندى. پىرېزىدېنت ترامپ ئاقسارايغا كىرگەندىن كېيىن، ئامېرىكا سانائەت شىركەتلىرىنىڭ ئامېرىكىغا قايتىپ كېلىشىنى چاقىرىق قىلدى. بولۇپمۇ جۇڭگو ۋىرۇسى يۈز بەرگەندىن كېيىن، ئامېرىكا شىركەتلىرىنىڭ ئامېرىكىغا قايتىپ كېلىشىنى بىر قانچە قېتىم ئاشكارا چاقىرىق قىلدى. چېكىنىپ چىقىش ئامېرىكىنىڭ ئىقتىسادىي بىخەتەرلىكى ۋە دۆلەت بىخەتەرلىكىگە مۇناسىۋەتلىك، دېدى. ئاپتور ماقالىسىنى مۇنداق داۋاملاشتۇردى: ۋىرۇس ئاپىتى ئاخىرلاشقاندىن كېيىن، دۇنيادا جۇڭگودىن تۆلەم تۆلىتىش ھەرىكىتى قوزغىلىدۇ. جۇڭگو خەلقئارا گېئوپولىتىكىلىق، كەچۈرۈڭلار، قوزغىلىدۇ. جۇڭگومۇ ھەرگىز يۇۋاشلىق بىلەن قېلىپقا كىرمەيدۇ. ھازىرقى ۋەزىيەتتىن قارىغاندا، خەلقئارا گېئوپولىتىكىلىق سىياسەتتە ۋە ھەربىي ئىشلار ۋەزىيىتىدە زور ئۆزگىرىش يۈز بېرىدۇ. ياۋروپا ۋە ئامېرىكا قاتارلىق مەرىپەت كۈچلىرى، مەدەنىيەتلىك دۆلەتلەر بىلەن جۇڭگو كومپارتىيەسى ۋەكىللىكىدىكى خەلقئارا لۈكچەك ھەربىي كۈچلىرى گۇرۇھى شۇنداق دېيىشكە بولىدۇكى، سىياسىي ۋە ھەربىي توقۇنۇشنى رەسمىي باشلايدۇ. بۇ ئېھتىماللىقى ئىنتايىن يۇقىرى بىر ۋەقەدۇر. بۇ خىل توقۇنۇشنىڭ مۇمكىنلىكى چېرچىل نۇتقىدا تىلغا ئالغان تۆمۈر پەردە ۋە بەلكى بېرلىن تېمىنىڭ قۇرۇلۇشىدەك خەلقئارا ھەربىي، سىياسىي ۋەقە بولۇپ قالىدۇ. ئەلۋەتتە، جەرياننىڭ قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، ئەڭ ئاخىرقى ئاقىۋەت مەن ھېس قىلىۋاتىمەنكى، دەيدۇ ئاپتور، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئومۇميۈزلۈك مەغلۇپ بولۇشى بىلەن ئاخىرلىشىدۇ. بۇ جەريان ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن سوۋېتلارنىڭ گۇمران بولۇشىدىن قىسقا بولىدۇ. نەتىجە ۋە ئاقىۋەت ئاچچىق بولىدۇ، ئۇنىڭدىن كۆپ بولىدۇ. يول بويىدا 10 يۈەن خەجلەپ، بىر قاچا سۇيۇق ئاش ئىچەلەيدىغان ياۋروپا، ئامېرىكا، ياپونىيە زەئىپلەشتى دەپ مەسخىرە قىلالايدىغان جۇڭگولۇقلار ئەمدى 10 يۈەن خەجلەپ، بىر قاچا سۇيۇق ئاش ئىچىش پۇرسىتىگە ئەسلا ئېرىشەلمەيدۇ. ياۋروپا، ئامېرىكا قوشما شتاتلىرى بازىرى بولمىسا، پۇرسەت بولمايدۇ. يوق، كەچۈرۈڭلار. ئامېرىكا، ياۋروپا بازىرى بولمىسا، پېرېۋوت بولمايدۇ. تاشقى پېرېۋوت بولمايدۇ. جۇڭگولۇقلار كوللېكتىپ ئىشسىز قالىدۇ. 10 يۈەن خەجلەپ، بىر قاچا سۇيۇق ئاش ئىچەلمەيدۇ.